اے ہما روچے کہ اللہ یک قومی توبہ قبول کت، یک قومی را مکمل توبہ توفیق دات۔ یعنی قوم یونس را اللہ پاک توبہ جو توفیق دا، پوری قوم سدرت، پوری قوم سرا حضرت یونس فرمائے عذاب پیداک انت۔ پدا حضرت یونس شو لانچ سوار بوت، قوما چارے پیغمبر ای گپا را جت و ما و اللہ عذاب تو گرفتار بنت۔ نو اش حضرت یونس را پٹت، حضرت یونس تک نہ ملت، تک حضرت یونس گودا لانچ سوار بو، لانچ بھی اودا نہ شت۔ پدا آنگو بھئی یکی زنا تتکگین گون چہ وتی واجہ تتکا، لہذا قراندازی بار بار کو حضرت یونس نام درت۔ گڑا حضرت یونس پر دریائے توکا دور کت۔ قرص خورشید در سیاهی شد، قرص خورشید در سیاهی شد، یونس اندر دهان ماهی شد۔ پوری قوم توبہ کت، پوری قوم اللہ معاف کت۔ پدا حضرت یونس اتک ہمے قوم پیغمبر بنت۔ تو اللہ رسول فرمائیں، یک قومی اللہ ہمے عاشورہ معاف کتا، ویتوب فیہ علی قوم آخرین، آئندہ منی امت توکا یک قوم کیتے، ہمے عاشورہ آ بھی توبہ کنت، اللہ آ قوم را معاف کنت۔ نو اللہ بزاں کجام قوم بیت۔ چہ انسان سدرگا دیر و نہ لگی۔ مثلاً اشانی ہم مزنیں مستر بوشاں، بھائی ما آشتا غلط بوتگاں۔ مثال میں ذگریانی مستر بوشی، بھائی ما آشتا غلط بوتگاں، ای وڑ نہیں کہ ما کنگایاں، ما بالکل یعنی محمد چی بعد دیگہ مہدی را نبی سمجھتا، میں طریقہ بالکل صحیح نہیں، قرآن مطابق نہیں، نماز حکم کدی ختم نہ بوتا، میں غلطی بوتا، لہذا ما شما درو نو نمازی بننے۔ چی مشکل ہے؟ اے وتی مسترانی گپاں زورا، بلے مستر ہمت نہ کنت۔ مستر ہمت بکنا، خدا قسم اے درو مسلمان بنت۔ تو بہرحال مستریں چیز ہمیشی کہ خدا توفیق بداں۔ ہو سکتا ہے کہ ادا چہ ہمیں قوم مراد انت، ہو سکتا ہے کہ دگہ قوم، مثلاً قادیانی توبہ بکنن، ہمیں شیعہ توبہ بکنن، دگہ ہزاروں قوم استا توبہ بکنن، عیسائی توبہ بکنن، یہودی توبہ بکنن، دگہ باز دنیا توکا۔ تو اللہ بزائیں کجام قوم بھی کہ یک قومی اللہ رسول فرمائیں توبہ کار بیت۔ عاشورہ مطلب اشیں کہ روچا، اور اللہ پدا ای توبہ بھی قبول کنت۔ بہرحال دعا کنت کہ اللہ پاک مارا شمارا نیکیں راہاں گامگیج بکن۔ میں کہ تو شمئے توکا چیچو کمزوری اتکگاں، نماز ما نہ کنیں، سمجھتے نا، دینا چہ دور روانیں، سمجھتے نا۔ یک عالمی بیان کو چونی وشی مختصریں گپا جی خلاص کی، گوشی ساری دو خطرناکیں دشمن میں بوتگاں، نو مرچا سے آں۔ اولی میں دشمن بوتا نفس، دومی شیطان۔ مرچا گوشی موبائل گون، نو سے دشمن، نفس و شیطان و موبائل۔ نو مارا کے داری؟ نفس و شیطان مل کر ای ظالمی موبائل، نو مردمان نفس و شیطان را گنتر کتا۔ نو مخلوق و اول گوشی آسک وا آسکی نہیں، نو ٹرنگو کی گورائیں۔ نو موبائل و گنتر کو۔ بٹنانی سرا گناہ کاین، بٹن بجان فحش بچار، بٹن بجان ہرچی تی دل گوشی، بٹنا بجان گانا گوش دار، بٹنا بجان ہرچی کفریات و ہرچی تو بگو۔ نو بٹن سرا نفس و شیطان را نو دیگہ بٹن ہی رسیتا۔ نو چونی کرے؟ تو بہرحال دعا کنے اللہ پاک چری بٹنا چی مارا محفوظ بکن۔ اور شر شریں استعمال اللہ مارا توفیق بدن۔ اور دعا کنے اللہ پاک میں مدارس آباد کامیاب بکن۔ خاص کر خصوصی دعا، ام اسامہ مریض ہیں، الحمدللہ نو آپریشن وغیرہ بوتگاں، آپریشن کامیاب بوتا، لیکن ظاہر ہے آپریشن چی بعد بھی تاکہ مردم وش بھی، خصوصی دعا بار بار آنی مردم گوشان دعا درخواست ہیں، دعا بکنے ام اسامہ را اللہ شفا بداں، دعا بکنے میں مدارس اللہ آباد کام فرمائنات، عبداللطیف جان ولجان اللہ کام فرمائنات، جہانزیب پنجگوری، ابو محمد زئی صدیق خارانی اللہ شہابت کام فرمائنت۔ احمد ابو اسامہ، حاجی یوسف، نعیم کیا، عطا شاد، محمد انواری درو آباد کام بے باتاں۔ میں مخیر حضرات معاونین واسطہ دعا کنے اللہ آباد کام فرمائنت۔ اور ہرچی میں گوشداروں کا اللہ دن دگنی راج میں ترقی عطا فرمائنت۔ دعا بکنے فلسطین اللہ مدد فرمائنت۔ ایران وتی کار کو بلے اسرائیل جنگا ہیں غزہ روچ۔ انو پیری فجرہ چہ عشاء تک 81 مردم شہید کتا۔ چہ ای فلسطین واسطہ مڑگا نہیں، ای وتی با ہما مسئلہ سر جنگ۔ تو دعا کن اللہ فلسطین واسطہ اللہ پاک ایک مدد تھی، اللہ پاک ایک نصرت پیدا بفرمائنات، اللہ پاک شنی واسطہ ایک راہ حل بفرمائنات۔ اور دعا کن میں تو کا کم مریض ہیں، اللہ نے شفا عطا فرما، کا وفات بیتا، اللہ نے قبر پر نور فرمایا۔ اللہ پاک درسی مریضاں نے شفا عطا فرمایا، ذاکری لوگی مریض ہیں، دعا کن اللہ نے شفا بداں۔ چمدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔